هلو سنگت مان توهان جو پنهنجو يوٽيوبر بادشاهه سائين جيئن ته دوستو اڄ سنڌي بوس ڇوڪري کي موٽر سائيڪل سيکاريندو ڪهڙي نموني ٿو سيکاري ڇا ٿو ڪري اچو ته اڳتي ڏسون. ائين نه سوچيندو آ مولا ٻيڙو تار. بغا ڏي حال وال خير ۾ بيٺو آهين هتي. ادا يار مونکي ڪير گاڏي نٿو سيکاري توهان سيکاريندو ڀلا هان. ادا نه چئين يار ماري ڇڏيئي منهنجي سڄي اميدن تي پاڻي هاري ڇڏيئي هاڻي ادا نه چئجين ٺيڪ آ باقي هاڻي گاڏي هلي آ ڀلا وي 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 وي. ويا. ها وي. آهستي آهستي هلجانء اڃا نئون آهين ٺيڪ آ. ٿوري اسپيڊ ڏئي وري بريڪ هڻ. ٿوري اسپيڊ ڏئي وري بريڪ هڻ. ها بريڪ. يار هي ڪرين ڇا ٿو مونکي ڪٿي ڪٽاڙي ٿي چئي اڙ. ڪجهه به ڪونهي ڪجهه به ڪونهي نئون آهين نه تنهنجي ڪري گاڏي بابريشن تي توکي ڪٿ ڪٽاڙيندي نڪرن هل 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 ٿوري اسپيڊ ڏي وري بريڪ هڻ ٿوري اسپيڊ ڏي وري بريڪ هڻ. ها ڏس گاڏي ۾ مزو آهي نه. ها يار مزو ڏاڍو آ. هليو هل هليو هل سامهون واري پٿر کان هلي بيهار. يار هي گاڏي ڪهڙو ماڊل آ ايڪيهه آ ٻاويهه آ هان ڪڏهن ورتي هئي. هي گاڏي مان ٽيون ڏينهن لهرائي آ هيڏانهن حيدرآباد علي آٽوز کان اتي بيهار. لهه ته مان گاڏي کي سائيڊ ڪري بيهاريان ته مان توکي هتي ڪا ٽرڪ ڏيان گاڏي هلائي به ڪيئن. ڳالهه ٻڌ هي پهرين ته ڪپڙا ڌپڙا لاهه ته مان توکي ٻڌايان گاڏي هلائي به ڪيئن آ. هي وڏي ٽرڪ اها اٿئي. استاد ڪريندو ته ڀلا هاڻي لاهه ڪپڙا. يار ڪير ڏسي نه وٺي وري وڏي کي ٻڌائيندو ته توارو ڇوڪرو ائين. اڇا تان گاڏي سکڻ جي بهاني هي ڪم پيا ڪيو بي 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 آئون پڻهين کي ٻڌايان چان ڇوري جا ڪم تواري جا لهي ويا ها ها ڪيڏانهن آئون سڄي شهر ۾ توهان کي خوار ڪندس هن معنيٰ تون ائين ٿو ڪم ڪرين صحيح آ صحيح آ صحيح آ هن ڏسين وو نمبر ٽو ڏسين وو هنن جا ڪم اهي ڪم پيا ڪنئي ها ڪيڏانهن ڀڄندين ڪيڏانهن ڀڄندين آئون ته سڄي شهر ۾ توکي خوار ڪندس بابا.